سلام بلمیستر. چی خبر؟ چه خبران؟ جانم قربان. خوبی بلمیستر؟ چی خبر دانی؟ با سلام چی خبر؟ چه کنی تو؟ چی خبر؟ خیلی زحمت بود که 20 دقیقه چنگ بودم، اما بدیم دی برسیم به تیر ماه 13 و حیفه که این جشنه به پادکست نداریم. پس هوتو که تیر ماه 13 شوون من خا خونن من شونشین بودن و شوچره خوردن و گب زین و نقل گوتن، ای 20 دقیقه منم یک تا قصه اشتونیم و انیکم موزیک گوش کنیم. گجور دوستی و جور دوستی بوزو برا پوزی کلاه چی خوبه مو بوز و چی پوزی کلاه دارم یار دور ره چی خوبه یار دور ره چی خوبه مو میبره بود دارم دلم میخواهد به 7 روزای 7 شب عروسی بدارم دستا بردم تو جیب دیدم دیناری ندارم گجور دوستی و جور دوستی بیرونم بر فره پیتا داران خال چکن رفیق کس نام فیتا مو باشا با سرنگون شده که خونه اون خونه کن دو فیتا یه تلاکوی صابو مثل ما می دیلون فگیتا. اما یک چیزی نشانه گب نزن. این هفته اصل خبر ای خبر بود که رشت شهرستان شورای اسلامی خود جلسات یا هون نیشتون زبان گیلکی چه بوده. نیشت یک تا کلمه که امیر رفقا پیشنهاد بودن که گیلکی من به جای جلسه استفاده بکنیم. به نظر من کلمه قشنگی است و خوب نشینه. نیشتن مصدر عجیب ما و تو که جلسه نی جلسه عجیب ما عربی زبان من دوباریم. یعنی قراره شورای شهرستان رشت خوشون نیشت من گیلکی گپ بزنن. همه خوشحال ابون، همه کی نه البته، بعضی ناراحت ابون و اعتراض بودن، اما در کل بیشتری خوشحال ابون. ندونم شاید یک روز یک چی راجع به این موضوع بنویسم، اما فعلا چیزی که خانم بگم اینه که چرا همیشه خیال کنیم همین زبان و هویت و ادبیات خود دولت سر سامون بده. چرا وقتی آموزش یا فرهنگ گبنه ویشتری خانیم دولت مردون و اهل سیاست دیله به دست بریم و اوشون راضی بکنیم که به امی اهداف بودجه اختصاص بدن. اینکه شورای اسلامی من نیشتون به گیلکی برگزار ببون عالیه، اما خب اینکه قدرت و دولت زبان گیلکی ببون چه فرقی به حال همه دانه. اما که اینو نخانیم زبان به طور مجرد و وچرده که خوشه به تقدس و ارج و قرب ندانه. مهم اینه که او زبان همره چی چگوده بنه. اینکه فلان بخشنامه به گیلکی بنوشته ببون، اینکه بیسارجا به گیلکی نیم ساعت نطق بکنن، اونم اوجور نطق که همه اهل سیاست کنن، چیزی نیه که ناقلا مو اونو دنبال دوم. بس چی که دولت خواه حمایت بکنه، اما این همه چی نیه. خانم بگم هیچ چی نیه. خیلی تند و خلاصه گونم، خیلی توفیر ای دو تمن که بگوی می زبان فارسیه، هو زبانی که شاملو و حافظ و براهنی و گلشیری داشت، یا بگوی می زبان فارسیه، هو زبانی که کوروش کبیر و امیر کبیر و شاه عباس کبیر اونجی گبزن. این که بگویم خا گیلکی گبزن و گیلکی نوشتن چون امی پیرومار زبان و امی سنت و گذشته ایسه، تو منی سن نار توفیر دانه با این که بگویم گیلکی پیر شرفشاه و افراشتو و منبلی مظفری و شیون فومنی زبانه. شیونی که گوت تا قبله میشین مردمه من قبله نمایم. ادبیات هر اهمیت پیدا کنه. ادبیات هو موضع و جستی است که هرگی دانو کنه راست کنه و حق دانه و صراط مستقیم و هونی است که خببون. ادبیات حقیقت دنبال و مجنه. شایدانی هینه وسی همیشه که سانسور فخوص جی در شو داره. ایزمی سوال اینه، هیتو که خبر اجی خوشحالیم که رشت شهرستان شورای اسلامی نیشتون زبان گیلکی ببو، اینم خودمون اجی وپرسیم که گیلکی ادبیات حال روز چطوره؟ تیتی کرده یا وخوشته؟ چند تا خورم شعر و خورم قصه بشتوسیم یا بخوندیم هیچ چند ماه من؟ چند تا معرش نسنیم که یک تو خورم قصه خو زهکه به بخونده بون؟ کاش او روز برسه
که گیلکی ادبیات تیتی بکن و همه جور شعر و قصه به این زبان چاپ ببون و ده لازم نبون هیچ کساجی اجازه هیتن نواله چه فرقی کنه تلویزیون من یک کلیشه‌ای و تکراری گبانو به فارسی بشتویم یا به گیلکی یا در و دیوار سر تبلیغات به کو زبان ببون پرگویی کردم سرآخر خالی این علاوه بکنم که چند روز پیش یک چی خونده دوم راجع به ایسلند گوت ایسلند من هر 10 نفر اجی یک نفر نوشتن کسه اونم روان نویس خوشحالی سرصدا که بنشته بین گیلکی بنویسیم و گیلکی بخونیم خودمون کسونجی جان دوستی بوز برا پوزی کلاه خوبه مو پوز بچی پوزی کلاه دارم یار دوره چی خوبه یار دوره چی خوبه میبره بون دارم دلم میخواید محب رضا هم شب عروسی بدارم دست ها بردیم تو جیب دیدم دیناری نداره گو جان دوستی بیرون آبر پره بیده بیدای داران خال چکای رفیق کس نایف بیدای ما باشا بایم سر نگون شده گو خونای اون خونه کن تو بیدای یه دلا کوی زابون مثل ما می دلانم فکر جان دوستی هیچ ریشی نبون رفیق و کمربند دبوسم هیچ ریشی نبون رفیق پابند هر خرش تو خال دو آدمی چنیسه مردم بفرمن امانم خانم دکتر جای امین مهره این همت کارگران گونن منم خب بگم هر جوری بابا امرو می تکلیف روشن نکنم هیتو نشانه پیششون همه کن دانن خانم دکتر ما بیرون تودی همه جدی فکری بابای چیزته برسیم توشیبا خب پیاده ببیم حوصله ندانم رحیم اوجا بدیم اما هنده پرسنه چیزته ره چی بابا بی خیالدش خانم دکتر همت تازه واردون و گونه خان شما رو اخراج کنم تهدید کنه که بهتر کار بکنی نگران نبو پسر گونم تا خجالت نه هر روز شنی حج خانم مو چیزنی هنده گونه حج خانم ای خدا هی کارونو کنیده ای دفعه اینو جلو بگوی حج خانم ده کار بیکاره خانم دکتر ای 100,000 بار خویسه هر چی تا خجالت نه آدمو برخونه بابا بوشو بابا خانم دکتر همین مهر جایسه تنم یاد بیتی همش هینو گونی همه رعیت نیم گبرهیم خانم دکتر خانزاده این اخلاقم قدیم اربابونمونه 70 سال خب بداره ریزی میزه که پیل دماغ رشت و گلسار من یک تو خونه دانه 500 متر تنهایی زندگی کنه این مردک که در واقع اونه که آقای دکتره تهرانیسه کارخونه مرکزی دفتر تهرانه پنجشنبه جمعه هنه رشت خانم دکترم خون مردک وسی بابا دکتر شایدم حق دانه اگه این پول ننبو آقای دکتر من نیست دکترا هگیره دوت پسرانی دانه هر دوتو دکتر یک تا کانادایی سه اکت فرانسه خانم دکتر اما خوش دانه این ریکا کن انیگ لات بابون چرمی شلوار دودو بونو تلایی گردن بند ورگنه بون خوشون گردن و ورزشکاری هیکل داشته بون ایشون یک دفعه کاظمه به تعریف بوده بود گوت مو خوش دانم ایجور پسر بدارم و اون همره خیابون قدم بزنم یعنی اول خانم دکتر کاظمه بوده بود اون چیز ورگنه ایتی گردن کاظم انی بوده بود ان ببخشید خانم دکتر از زنجیر یادگاریه چی خو یقی هم باز به نداره که همه بیدینید نخیه تی پولو که دوستن نوه حتی خوبه باز اون تعریف بوده بود که خوش دانه یه جور زک بداره مجید یک دفعه که خواست خودش خانم دکتر دیل من جا بده بوده بود عشق خانم دکتر عشق بد چیزی است
یعنی اول خانم دکتر اون عجیب بپرسه بود ره او چجور کار کودنه ایتا آهن جابجا کودن هنقدر وقت خیه تو نان نخوردی مگر باز این مجید بوتو بو سنگینه ده خانم دکتر اون عبیدین ناخوشی بگیفته کرکان منه تو چرا اتویی عشق خانم دکتر عشق بد چیزی ایسته خطو با ما بوینه دهن خواست یک چی بوتی بی که بامزه ببونه خانم دکتر خوش به خانم دکتر موجا بده بو که عشق تو چی دانی عشق چیزه پسر چند سال داری مگر 2 گرم پول تو جیب میان دینه میره عشق کنی هنه بیدینید باز این باقی کارگرون هم هچی خنده بوده بون که خانم دکتر خوش به بورا بو خانم دکتر هر روز ساعت 8 کارخونه ایسه یک تا مانتو یک تا شالو یک تا شلوار این لباسه گاگلف سیامانتو دکنه با آبی شال یا یکسر سفید وقتی هنه هو حیات من اول خبشون خود سکون و ورجو و شون ناز بده خانم دکتر خود سکون خیلی دوستانه هر چهارشنبه اسماعیل خبشون خانم دکتر سکونه به ترش کباب هگیره اسماعیل هم ایر کارگره هم خانم دکتر راننده خانم دکتر امر فامیل میسه چهارشنبه روزون سکون عشق و حال روزه ترش کباب خونن مجید یک دفعه بوتو بو این خانم دکتر کرده کارون چرا ایطوره رحیم بوتو بو چیسه مگه خود سکون دوست دانده یک روز در هفته ایشون حال دینه به تو چی نکنه سکون مار جامیسه بی تربیت سک برینه و دانشگاه من که تا لیسانس هده مجید یک دفعه تصمیم بیتو بو که سکون محبت کودن اجی خانم دکتر رضایت جلب بکنه اسماعیل خواهش منت کود که اوشون غذا ببره هده اسماعیل یعنی همیشه کود نه یک جوری گود نه که بخاله سکون غذا هدن این تخصص و هر مالکس کار دنه مینیبوس مهن که نشینم ما غمگینه زکون گبون اعصاب ندانم اگرم بودونن میحال بیته بدتر راجع به مو شوخی کنن محمد گونه مو سر آخر نفهمستم تو چرا تی زهک سر دای کلاس زبان تو چی دانی آخر می زای هست 3 ماه میان 240 تا کلمه یاد بگیفته خود چی فایده چی ببون من خواهم می زای دانشگاه باشه بشون دانشگاه چی ببون خیلی عقل سعی بکنی خان یک تا سراسری دانشگاه من ببون مهندس ده ها آهنده ان می ناجیه می زای با استعداده دانم مهندس به آخر چی خب ببون این مرسون چی بای امیر و جوشکاری ده سیامک که تازه بفهمسه محمد منظور چیسه خنده کنه من انی ما خنده گینه سرویس زکون همه تا خنده کردرن گونم سیامک جون محمد راست کنه تی زک بی سواد بار بده امو محمد مرسون 2 جور جوشکار ببون روزون کارخونه جوش بده شون خونه محمد تام زینه سیامک خوشانه گونه ره محمد تی همشری خوب تی حالی بگیفت مرا خوش بامو گونم اینه حق محمد یک دفعه بیرون تو داده بون یعنی یک تا زکون که همیشه خانم دکتر اتاق من ایسا و گب خبر بره بوشو بوتو بو که محمد توالت من شیشه کشه داره خانم دکترم محمد عذر بخسته بو سیامک پادرمیونی بوده بو که محمد خو کارسه بیسه خانم دکتر هفته یک دفعه کارگرون من مرغ تقسیم کنه یا گاگلف تاید روز زن اگه ببون زکون صف کشنن و خانم دکتر مچی زینن و نفر 20 تومن پول هگینن وشون اگه هر روز صبح شنن خانم دکتر مچی زینه به وشون ایستن که گپ خبر بریم کنن و خانم دکتر خونن من نشینن بی پول پیش خالی کرایه هدینن بعضی روزانم 4-5 نفر سیوا شنن خانم دکتر اتاق یک نفر پول دستی خانه یک نفر 2 روز مرخصی خانه یک نفر مرخصی ساعتی خانه بعض این هنن بیرون و ساعت 11 یا 12 که بنه خانم دکتر هر کس نام دو خونده یعنی اون درخواست قبول هبو مجید علی نفهمسته بود که چی به چه
یک دفعه خانم دکتر سلام گود. خانم دکتر اونو فتر کس. ها سلام چی؟ مثلا سلام کودن داری که بگی چی؟ تو ایا ایسان کس نی پسر جان. هم ماتی حقوق فکری شی. بعدین یک روز دیگه سلام گود. خانم دکتر خوش اخلاق بو. این سلام اوجا ده. دیروز هم سلام اوجا بده هم بوده. ده او حال هوا من که نیست ایزای. ها؟ کو حال هوا خانم دکتر؟ عشق و عاشقی و اجورگبان. نه خانم دکتر می دست پشت داغ بودم. بعدین خود دست پشت زخم نشون بده بو که چند روز پیش جوش مساجی بسوته بود. یعنی قرار بو هر تا خط تولید جوشکار یک جفت دستکش هدن. مجید شون خط تولید سهمم هدن اونه. خانم دکتر بده بو عصبانی بو که چرا هدن این مجیده. بعدین هرای بوده بو که آخر هی ماه تا بیرون تو دینم. خانم دکتر وقتی مجید دست زخم بده بو به تخت سر. تی دست بسوجانی الهی من تیرب بمیرم زای. این چه کاریه؟ نه خانم دکتر شوخی بودم. جوش مسشه. آخه زکان اگه می جفت دستکش فدید تره. می تصمیم بیتم. 2-3 روزه که خانم دکتر می همراه خوبه بو. تا هنده خرابانو بو امروشنم اینو اتاق و یک تمو چیز اینم اینه پیشونه. میجی چی کمه بنه؟ هیچی. ای 2 ماه هنی طاقت برم ده بیمم. تازه خانم دکترم بد آدمی نیه. پیرزه نکده. خاین دیل به دست اردن. مینبوس برسه شارک سنته. رحیم خوته. سیامک مگونه. کلاسان فایده داره. زکان گیدی هچین پول فیشادن دارم. راست گیدی؟ نه خوب کاری کردی. بدر تی زک انگلیسی یاد بگیره. به درد خونه. آخه تو چلی چانچو گبه گوش دینی سیامک. من ننم کی. من میدیل خیمی پویان مهندس ببه. خور آدم حسابی ببه. امروز هم خواهم بشم خانم دکتر ویرجا 30 تومان مساعده بگیرم. فردا صبح میزای ببره آموزشگاه فده. خوب کاری کنی. پس سیامک امرو اما داره خانم دکتر اتاق. منم شنم. تونم بیا مجید جان. چی اشکال داره؟ من دنم ها بیلاوارس ما چی وستیه. باور بکن خانم دکتر از چیزان اصلا خیلی حساسه. خانزاده ده. دونم سیامک دونم شاید بمم. زرکون هیچی نگو. ای تی جان و قربان تی خیال راحت. سیامک اعتماد دانم. هو اول روز که با ما بوتو بو. من 20 ساله خط میان جوشکارم. تازه واردان و حوصله نرم. اما ننم چرا تو به می دیر بنشتی. ایا گپ خبر بر زیاد داره تی حواست جمع کن. می جلو قتلم بکودی اما باخی بپا. ساعت بود داره 7. مینبوس برسه کارخونه پیش. رحیم 2 خونم. نگهبان همره چاق سلامتی کنیم. حیات من حج خانم سوت سیاسک دوستانن. رحیم چشم خود داره. محمد میده سرجی دلخوره. یک تزینم اینه پشت. شوخی بودم ری و ابدی. آدم خو همشهری آبرو بینه. ری سیامک خورم زکه تا دوستانه تو چرا اون اذیت کنی؟ خوب تیمورسون خو زن زکه دست بگیره. محمد حوصله ندانه. تو خوشه به غرغره کرده بو خو لباس عوض کرده. محمد همیشه کی طوره. هر چی که هنی فکر بخوای اینو آزار سر بینه. اما جوشکاری سر خو کارو خوب بلده. اگه اینو ویلا کنن تا شو خو کارو کنن. همیشه که اینه پیش یک تا پشت زانویی هنه. تو جوش داره. مجید ولی تازه کاره. 2 هفته پیش خانم دکتر با مسئوله من. کارگران دونن روزی 2-3 بار خانم دکتر هنه. ایجور زمتون همه خواه وکن ویریج بدارن و 2 اگیرن ایراوره. خانم دکتر سیامک بپرسه بو. ریکتا چطور سیامک؟ خوبه خانم دکتر. انکه همیشه لاس زین داره. چرا هنقدر سوس کار کنه؟ انا دست روان نیه ولی خوب یادگیره. من راضی نیم کنگوشات. تلو به خدا بیدین چطور جوش داره. ره بنا اتومات سر. مجید بوتو بو. آخه می دست هنی تون نیه. کنگوشات. ایت کار دیگر فکر بکن. تو که شده بو جور این شلوار و این صندل نگاه کرده بوم. یک سر سفید دودو بو. یک لازمه خنده بیته. رسته بو خانم دکتر. رحیم خنده کرده بو. مگونم هی امروز تی وسایل جمع کن بشو خانه. سیامک مفتر کسه. تو چرا اتو کنی آخه مجید؟ نیدینی مگر وقتی خانم دکتر ای بیجیر زکان همه تن سبول منستان اراورا واس کنیدی و دویدی. می ازار سر بوم ابو. بوتو بوم و بدی بابا ای حج خانم هم دنه داره. ری باز کی بگفتی حج خانم
اوی دفعه خانم دکتر تو را وستو بو جخته را دایی رعایت بکنده بابا. می لیباس عوض کردم. کاظم همین خط مسئول مدو خونه یک تازه دستکش معدنه انتی تحویل گونم بعد فراغ نوغون او حسن انگار چی وسته یه تا کشتای زخمن همه داد و فریاد نره که مجید میده سبیدین اینو دست جا به جا سوختگی ماله قبلا هی خط من جوشکار بود الان ده خوشه به سرکارگره اینم هر روز صبح شنه خانم دکتر اتاق و خانم دکتر مچی زینه تاییس ندیم گب خبربری بکنه زکون گونن پارسال این زک بیمارستان خرج همه خانم دکتر هده خودش همیشه کنه خانم دکتر جای همین ماره. خانم دکتر بما امروز سیامانتو وزیدن و سرخشال یک تا کیفم اینه دست داره. خانم دکتر کامپیوتر و دفتر و دستک اعصاب ندانه یک تا شعار ویشته ندانه همه خواه کار بکنن. خودتو شو داره خو اتاق او 7-8 نفری که هر روز ایشون کاره ایسان رافا که بشون خانم دکتر ورجه اتاق در سر وگردن اسماعیل گونه امرو تره یادنشه و نیم ساعت زودتر بشیم. سیامک شنی اوره چی بونی؟ هیچی شم سلام کنم خانم دکتر دوتا مچی دهم بازون می مشکل گم میزای فردا و 60,000 تومان واریز بکنه 30 تومان درم 30 تومانم شما محبت بکنید. ایشون یک جور گوته داره بخاله مو خانم دکترم خوشه تمرین کرده اگه بوته نچی هرچی خانم دکتر بگفت. البته من این دفعه خیلی احتیاج دارم حتما این دفعه ده خواهش کنم اگه هنده بوته نچی دیگه من ننم ایم بیرون. ساعت 11 بوداره سیامک مگونه اگه خانی بای بیه مو گونم تو بشو مو بزین هنم. سیامک شنه خانم دکتر اتاق یک پیله درجیک دانه رو به امه سوله اون شیشه رفلکسه خالی او تینه امره بینه سوله دیمه رنگکاری تینیبی ورجه یک پله خونشنه تا خانم دکتر اتاق در یک سرخ چوبی داره نیم ساعت کنه که سیامک او دوری نیسه رحیم هنه می ورجه تو ندونه چی وسی بوشو؟ چی بو؟ الان می به رازدار ببایده نیم ساعت دیگه همه دونم خب پس تنم بستن نیم ساعت دیگه تو تی فکر بباش تی وسایلون جمع بودی؟ اسماعیل شن دم در و سیاه اوچین نینه هوره اون من سکون غذا داره شن خانم دکتر اتاق بر مجید خود دوروبر پیرسته داره هم خانم بشم هم نخانم شن سیاه اوچین ور سیاه اوچین ویگینم شنم حیات من سکون بخاله کباب بو ایشونو بگنسبون من نگاه کردن و خوشون دوم تکون دینن هر سوت سیاه آدم دیل سهن دکینه ایشون اجی یک تا تیکه کباب فدینم سوتهی فتر کنن کسونه یک تا تیکه دکونم میدهن خوشمزه ای دفعه 2 تا تیکه فدینم سکون ازار سلام آدره ویشته خانن حتما اسماعیل همه یک جایشونه بیننه مو خوشتنم هیتو کم کمه ایشون زخ برم اسماعیل الان حتما خانم دکتر رو گزارش داره هتو که سکون دقیسی لرده دارم می بخونم می جون می هچ خانم می لب دوچ کنم می به فکر کردم الان اسماعیل هچ خانم مچی داره من خنده گینه مجید حواس نه هتو فکر دبو تیکه تیکه کبابانو خورده داره و سکون نزدیک ابو داره زیادی نزدیک ابو داره یک تسک واس کنه و این دست مینه اوچینه وچرنه ترش کباب کلن زمین سر و سکون خوردن سر اگینن مجید سو اگینه یک تل لغت دکرنه یک تل سگ تکه سک لو کنه هنده یک تل لغت دکرنه سک گینه این لگه سوتهی فتر کنن مجیده سیامک وطو لابو پلان دوته یک ته هنه جیر این دیم خون دکته مجید تازه وگرس سوله مینو خو لیباسونه چکا داره چی بابا؟ مجید اگه به محل نکنه اسماعیل پیشانو هنده پرسنه ها چی بابا است فیگفتی؟ ای کاش می پا بشکسته بود نشو بم اتاق دورم چرا؟ من چی دانم؟ امروز هچین غاطی بکوده داره
بگفتی نرم، بگفتم خواب باشد نری اشکال نره. مرا فتورکستی که نرم تو فلان بکودی، بیسار بکودی، محمد زمانت بکودی، اون هنده شه خاک خود سرد کنه، 2 ماه پیش پول فگفته داری دوباره با مای میبیر جاده نانم فلان بوستی، بیسار بوستی، نیم ساعت هرچی دشتی امر بار بکود. 20 سال پسی یعنی چی؟ تر تاوده بیرون؟ آهنده گه جفرده دی نوامون. تو تر ناراحت کودن نو سیامک جان. من مره صحبت کنم. امروز اصلا صبح ستارسا قاطیه. سیامک ده اسماعیل گب تا آخر گوش نده و بوشو خو کار سر. مجید بوته ناراحت نبو. اسماعیل شنه خانم دکتر همراه گب زنه. کی؟ اون؟ بوشو بابا. تر غول دهم هم نامرد میزیلا و بزه داره. این یک جور گونه بخلی خودشم تازهی الان این نتیجه بیته. ندونم چی بکنم. 1 ماه خودم امر جنکنش کردم که بشم ای اتاق من. امرو می تصمیم بیتم. ایسه گونن قاطیه. می دیل هوتو تراب زیدره. امروز هم اگه نشم ده فرده حقوقه. باد شنم دورین دلیل ندانم می همرم بد اخلاقی بکنه. تازه مو که چیزی این اجی نخانم. مو فقط خانم بشم عرض ادب بکنم. یک تا مچی بزنم این پیشونی و بم بیرون. هین. آها هی کار کنم. خانم دکتر وقتی سواگینه یک جور هرای کنه که آدم دیل سهن دکنه. آدم باور ننه که پیرزنای بتونه ای جور خو کارگرانو فتر که. منو دونم چرا وقتی خانم دکتر زهرگودن صدایش دونم این سکون یاد دکنم. این سوت سیاسک. الانم که ای سرخ چوبی در برسیم بخاله می پیجیر در پیش دوسته ایسان و سوته ای ما پیرسته دارن. هرچی بیشتر ایشون چشم من نگاه کنم سوله من کربونجوش و فرزدسکا خوندش کمتر میگوشنه. ایشون فرنه خوندش هی پیلتر ابن و سوله خوندش ده میگوش ننه. هر سوته چشم نیناکی یکسر و یک رنگه. ندونم چرا ایشون کله وشکته. ایشون کله زخمجی خون چرش کنه. ایشون مترجی لابیل فچرسه داره. گیا کن امروز ترش کباب وسه. در دستگیره گیتنه به خیشون سر وزم. تمام پله خونجی سرخه. کاشکی سوس ترش کباب داشتم. ایشون شل خوسنه نبوم. امروز چهارشنبه. سکون تا فهمنن که مو خانم در نزدیک بوم مبل لو کنن. مترسنم که ایشون سرصداجی خانم دکتر بای بیرون و بیشتر سو اگیره. ندونم چی بکنم. ساعت بودر 1. سکون می ساله بشنتن. پیششنم لو کنن پس شنم غرغره کنن. ها چیسه؟ چی خواهی؟ اگه اشکال ندانه چند دقیقه شمی وقت بگیرم خانم دکتر. بیه بدونن زای بیه. سرخ چوبی در دستگیره گینم و در وا کنم. خانم دکتر اتاق او سر خو میز پشت نشته. منو اون میز مینه یک تا کشتای میز هنه و 5 تا سرخ چرمی مبل اون دور. خانم دکتر میزنی سرخه. پیش شنم. می پا فگینه یک تا مبله. چیزه داره؟ تی حواس جمع کنده زای چیزه بگو. تاییسه هنی دقیق و نزدیکاجی هج خانم نده بوم. تینم این دخوشت دیم بینم. خو مچه سرخ ماتیک بزیدانه. خو موانی خشتی رنگ بنادانه. این میز سر 2 تا تلفن هنه بانی چند تا کاغذ و پرونده که حتما نشون من خوا مالی سند دبون. یک تا لیوانم هنه که مو ایرجی منم بینم پور یا خالی. می وقت هچی نوگیفتن گبداری بزن نوره بوشتی کار فرس. هچ خالم پیشونه خورم فودشته دارم که پیش بشم و یک تا مچی بزنم. هچ خانم می سر رفا که چی خواه بگم. می سر پیش بینم و هوتو هچ خانم پیشونه پیرسته دارم. هچ خانم پیشونی صافه خط ندانه. انهی برق زینه که اونم خواه روغن صورتشی ببون. این مو ایسکالی این پیشونه دگیته دانه. هچ خانم خود جاجی ویریسنه. این چشم خون دکته. میز پشتاجی هنه می طرف و هوتو هرای که داره. گونه چرا می سکانه بکشتی؟ مو؟ نه. زکان تره بیدهید که میلگرد مره اوشان لطو پارا کودی. اوشان چی بدی تره بکوده بید؟ مو خالی خودم اجی دفاع بودم هچ خانم. مو؟ ها؟ چی بگفتی؟ هچ خانم تی پیل آبجیه؟ مو؟ اش دوسته من نیم چی گونه؟
خالی این چشمان و پیشونی و مچاتینم بینم. خود دست هوا من تکم دادره. رفلکس درجی که اجیتینم بینم که کارگران سولجی دو ایت دارن خانم دکتر اتاق بر. سکون لو دخونکه حیات اجیهنه. هج خانم هر چی این دهندره ما گوته درو می تامتومی جی ویشتر این ازار سرانه. ده خروم می پیش ایسا و موتینم این صاف پیشونی و این سرخ مچا بهتر بینم. یک دفعه ده هج خانم پیشونی فودانم. بلکه هم یک تموچی امره می بریکار چه کنم. می گوش هج خانم جگلو سکون دخونکو کارگرون هرایجی کرا بودره. هیچ تام فهمسه من نیم که چی گونن. خوندشون کسانو فیبیتن. هنده هج خانم پیشونی نیا کنم. می سر پیش بینم و می مچه دچ کنینم هج خانم مچه. هج خانم سرخ ماتی که مزه دکه نمی دهن. کارگرون ده برسین اتاق و امید دور جمع بون. می گوش کرا بودره. ده هیچ چیش دوست من نیم جز هج خانم نفس نفسه. می دست امره هج خانم کمر گینم. ندونم کوکت کارگرون گارمونزنه بلد بو کوکت سازدهنی که ساز صدا می گوشنه. منو هج خانم کسون کمر کشایته دانیم و امیم مچان کسون فدوشته دارن و اتاق من چرخسه داریم و خالی گارمون و سازدهنی صدا می گوش داره که جون جون می هج خانمی لب لب دوچ کنمی. تو من کنی مرا محل کنی می جانم هج خانمی لب لب دوچ کنمی. هوایامه میگفتای میگردی شیری منش تیپ نبودم می پیغاما ببرای بوگال شیری منش زار زار بنابودم تو گالش دختری و من دیدمانی مرا پابند خودتی مهربانی می جانی باز می جانی گرده بی تو مانی رشونی غمزه کنی تا تو من کنی مرا محل کنی می جانم هج خانمی لب لب دوچ کنمی. دوتا یاری بگفتم در جوانی ترکم تو بدونی ای ترشتی تمازم نرانی ترکم تو بدونی کوری رشتی تو می دیلی می جونی دستو دیلا بری مازم درونی می جانی باز می جونی می جانی گرده به تو مونی رشتی غمزی کنی تا تو من کنی مرا محل کنی می جانم هج خانمی لب لب دوچ کنمی. اصل شام من یای بیلا کدامی بزیم خالتی لبونا روغون خام من یای بیلا کدامی ببوسم تی لبونا مگر تو دختر همین دیوانی مرا پابند بکدتی مهربانی می جانی باز می جانی می جانی گردی بی تو مونی رشونی غمزه کنی کوتا تو بند کنی مرا محل کنی می جانم هج خانمی لب لب دوچ کنمی می جانم هج خانمی لب لب دوچ کنمی. خب ای 20 دقیقه سر بما و سر آخر یک تا هدیه دانیم 20 دقیقه اشتوسن کسونه به. البته هدیه در اصل بهرام کریمیشی است که 20 دقیقه من تقدیم بنه به شما کی ورگ و 20 دقیقه همره همپایسین شما تیرمان 13 مبارک ببون.
خو سرخ چشا غروب آسمان من اشتایی مچه جیری خونده را اوی سرای سرای اوی کجه یرای تو بودی ماورای شوزمت کی خشمت تو دمیرنه را خوتا تایه کاس دریا جول فرسومن اشتوی مچه جیری خونده را اوی سرای سرای اوی وقت یارای تو بودی ما برای اوی سرای سرای اوی سرخ یارای تو بودی ما